غیرتسیز فامیلی، وفاسیز دوستو خزل کیمین یئل گتیرسه نئینیرم؟ دالدا دا حالیما یانمایان آدام اوزده یاغلی دیل گتیرسه نئینیرم؟ اورکده حؤرمتی سیلندن سونرا، محبت آلماسین بؤلندن سونرا، عزا مجلسیمه اؤلندن سونرا، طایفا ییغیب ائل گتیرسه نئینیرم؟ من ایله آغلاییب گولمه‌ین دوستوم، اوره‌ییمین سیرّین بیلمه‌ین دوستوم، ساغلیغیمدا یانیما گلمه‌ین دوستوم، قبریم اوسته گول گتیرسه نئینیرم؟